सब्ज़ है, गुल है, फसले बहार है, सब आ चुके हैं, सिर्फ तेरा इंतजार है। मैं गुजारिश कर रहा हूँ मुजव्विद कुरान तूतिए हिंद हजरत कारी अब्दुल बासित देवबंदी से कि आप तशरीफ लाएं और अपनी खूबसूरत तिलावत से हम सामाइन को मुस्तफीज फरमा दें। जनाब हजरत मौलाना कारी अब्दुल बासित देवबंदी बड़ा कमाल का कुरान पढ़ते हैं। आप हजरत जरा बैठ जाएं, कुरान करीम की तिलावत होगी, बाअदब होकर के बैठ जाएं। कुरान करीम में अल्लाह ने फरमाया वइदा कुरिया माशाअल्लाह माशाअल्लाह هذا كلام ربي سبحان الله فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم يحسب الإنسان أن يترك سدى الله ما شاء الله ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة الله تقبل الله أليس ذلك بقادر على أن يحيي الموتى الله ما شاء الله اللهم زد فزد ما شاء الله بسم الله الرحمن وللآخرة خير لك من الأولى ما شاء الله والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة
من الأولى ولسوف يعطيك ربك فترضى. الله ما شاء الله سبحان الله. اللهم ألم يجدك يتيما فآوى ما شاء الله. ووجدك ضالا فهدى الله ما شاء الله. ووجدك عائلا فأغنى. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله جميل. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم ما شاء الله. فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. نعرہ تکبیر، نعرہ تکبیر. ما شاء الله ما شاء الله. في نفس واحد. الله أكبر كبير. جميل بارك الله. اللهم زد وزد. وأما بنعمة ربك فحدث. الله ما شاء الله يا قاري أنت جميل ما شاء الله. تفضل بارك الله. برواية الدوري عن الكسائي من طريق الشاطبية. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الله ما شاء الله. الذي جمع مالا وعدده. الله ما شاء الله. يحسب أن ماله أخلده. ما شاء الله بارك الله. اللهم زد فزد ما شاء الله. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة وما أدريك ما الحطمة. الله ما شاء الله بارك الله. تقبل الله. أحسنت وأجملت يا شيخ ما شاء الله. بارك الله فيك. نار الله الموقدة. اللهم احفظنا من النار. اللهم صل وسلم. كلا لينبذن في الحطمة وما أدريك ما الحطمة. نار الله الموقدة.
إنها عليهم موصدة. الله ما شاء الله ما شاء الله بارك الله. إنها عليهم موصدة في عمد ممددة. صدق الله العظيم. ما شاء الله.